ترجم حقنيا فقري كاب علتات حدا معلتي كلتا مناسي ودن قالن تفاقروا اتودي سدرابيتو دخاتات بمنوارم ولد تاقوال بزوح يتحقوسن اتمنسي دما نتم سدرا كومنم بزوح صعرم دحر جزيه ولد تاقوال حياوا يسمخانو نقالهم كعاب بقع سبيلهم سلازة حسو خمرعوه فقدلو كالي صقم جن نيرو اتمنسي وتهدر يزنبره نوح خيصنحه خوينات سلسته جمره نحد عمت ناوصا هاجر جدن كخيد نوره قدم مخادقين كحصيو وصنو حصه دما غورو دحر حد عمت مستملسو كمرعو مخانهم تسمعمو نسو دما غعزو امرحه دحر قروب معلتات مخادو حدقه اقاطمي افكاريتو ناي مكينه حدقه اقاطموا نفسا اب حكمنا رخبتا اتا حدقه اب كبابي غصا رأسا بمنوارو ازيو كبيد يزنبره كابتي زنورتو مستبرابرت أبوا أديا أبلعليا خوينهم كبوخيو تعذبت بونو دما قلت أقام كمزلو فلتت دحيرا دما قصا رأسا مهرمتي كمزلو فلتت أو حد اوان يتملكعنيا قصا تبالاشيو نختريو مقبال عقب كونه ننفسا أمستيات اندارعيت دما أماريرا بخيت تمالي كمينيري حجي كمي ألوخو اندابلت نايتمال مسلي اندا ذكرت نفسها صلاتا لا يحسيا قداي دما يشغلا بمنوارو كمزي إلي خلخو يقبلنني إلى مدمدمتا هبتا ذاتو تمبصعك ترسع دما وسنت دحر حجي كمزي يدليا لنفسها أمنتا دحر حجي أبي كين الرخب دما بلت بوشتا كانزا اندا تسمع اتي وتهدر حسيا دما حدا عمت زاكل بزوح دبدابة صحيفي سدد نبره جين ملسي اهاوتون تليفون وين معلتاوي يدولكو انت نبره كتقبلو جين ايكالتن دحري حدا عمت عدي انا كفلي بموتاو كاو كينا تمليس الله بموال نحسيا مملاس حبرتا اتاقوال بجاخي بزعبا يتنقريو انت موصي دما كرخو خمزي دلي حبر لي بلتا اتا ادي ادما كسمعا دحر مصنحا يمرع الله بموال ناي مرعى عدمي أركبتها اتاقوال نزي مسمعات بسنبادة زاكل كابزنورتو حاف بلد مغنياتو زي خوون كينو أنبر كم تفكرو أصبيقا يتفلد كترسو عقين قدين نبره حازن اندا تسمع عدما نتناي مرعى عدمي كفتتو مس كفتتو سما أبلا علي تصحيفو رأيت بمقرام دما نديا انتا يزي بلتا ملسي كابديا اندا تصبت حصيا قيح عمبا حيزو ناب كفلي كاتدما تعذبت قال كله دنقرقر بلا حصيا ناب اقرب إلو تمرعو النديخي بلا في الشيخ اندا بلا اتاقوال نزي مسرعيت بإيدا قيرا قصا شفنتو قصاي كم قدوم يلن ايتدل ينن بلتو اتحسيا دما بزي فقاركي عديخي سئلتاتكي سديدات الليا مسلخي مسراخو استغير نجر كم زي اللي ترديني حجون اتاناي قدم زفكر حيوان يخنعاي جزكي امبر لبخي ايتبالاشون حجون كم قدم صبغتي اخي ابلعلي خزلن فقرون ايقوللن يفكركي بمبال حقنيا افكار مخانو ارغاغصلا مرعون كمتي زتمدبه تغبره تفصمه او هيوت قوام زبال نجر يلن حافتي صباقه عنا مس غزيه كله براسايو حقنيا فقر جن نبارايو سلام تيرسعنان سلام تخاتاتل تحيات شو كما يتخونو انا سلام يغير مسجن كمتا انا سلام زلخو سلام كتكونون يا وترت منيتايو باركس لما عنتي نايلوم ما عنت حصير هيو التاريخ نزي يمثل نيرون مدلواتنا تفتخمو لايك شير سبسكرايب بمقار بيتسب channel كونو كم زيوم مهارتن مزاناقعتن زخونو فيديوهات نواخم نقرو للchannel كمون هنات زخون ريتهم ابتا كومنت غدوف لي لتتون متبعكم حاليتكم بتعمي زمسجن يقني الله